بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون۔ گوں گیشینوکیں دلائل و کتاباں، و ما دیم داتگ تئی نیمگا قرآن، تاکہ تو بگیشینے پہ مردماں ہما چیزے کہ دیم دیگ بتگ آیانی نیمگا، و تاکہ آ غور و فکر بکننت۔ اے آیت ہمے نیمگا اشارہ کنت کہ قرآن ہما تشریح و تفسیر منگ بی کہ پیغمبرا بزاں محمد صلی اللہ علیہ وسلم کتگ، و ظاہر انت کہ آ واجہ صحیحیں حدیثاں، و اگاں احادیث منگ مہ باں گڑا اے آیت پہک بے معنی بی۔ اے آیت حدیثانی نہ منوکانی سرا بلاہیں حجتے کہ قرآن معنی محمد صلی اللہ علیہ وسلم سپردیں۔ پمشا اللہ بیان کنت، من یطع الرسول فقد اطاع اللہ، ہر کسا کہ رسول رندگیری کت گڑا بزاں کہ آئیا اللہ رندگیری کو۔ قرآن مزاج و روح آ پیما کہ محمد صلی اللہ علیہ وسلم فہمتگ، سمجھتگ، کسا نہ فہمتگ، کسا نہ سمجھتگ، پرچا کہ آ چہ پاکاں پاکتریں و چہ عاقلاں عاقلتریں و چہ بہادراں بہادرتریں و اللہ رضا ء چہ درستاں گیش طلبگارتریں۔ و چو کہ قرآن ء بیان کنگ ء واسطہ ہنچیں مردمے ء ضرورت ات کہ آئی ء طبیعت قرآن ء طبیعت ء ہمراہداری ء بکن۔ و اے صفت محمد صلی اللہ علیہ وسلم ء تہا زبر ہستا۔ نی اشی بیان کنگ ہمائی ء سپرد کنگ بیت۔